سلام كبرات تخاتلتي داسنا اكسترا نحجي ابستدالو زيناتات إرترا أب شامبيون عالم قدم بشكلتا بعسر سلسلة تقدمتي كتوكل مخانا مقلاصو سراوت إرترا نزالن بسا كم زحزه كابت بوتا زوص زينا محبارون زلو كونتات بزملكت وصي زلو زيناو مسنادو اب كلل صومال زنقاسقاس جنبار حرنت الصومال منغست إثيوبيا مخصاصون روسيا يوكرين بيلاروس تتقعا قبل ما سكم تهب متنققان كالن زتقال خونيو ابزا channel دما ناي وتر تخاتلتن مخان سبسكرايب كتغبرون نتاناي دول ملكت كتوقون بخبر يقدمكم هجريت كان تقدم بشكلة إرترا كاب 21 كسب 29 مسكرم أو سويسرلاند ختم زوري خبز كاد مبلتيس عن حدا شامبيون عالم عوتنا مسقاب دلو تخمزلا أسلطاني تهجريت كان تا سامسون سلمون مسمع كان زينا بي بي سي أبز قبره حادث إرقال محتت حابيرو بأسلطانتي سامسون سلمون موسيا آسيلا نتمرح هجريت كان تا إرترا أبزي كاب صباح جميرو زكاية شامبيون عالم أبربعة مدبات كتوادا در مخاناتا قاليس الله أبني دك تبعتيو أبني عبيتي تحت 23 عامة جينير كم دما نايدك أنستيو بحانت تقدمي توكيلا أبزعب وددر كتساتفيا أتاقانته بالدرجة علم بزواهر للتنتبي أبني عبيت دك تبعتيو بشدشة تقدمتك كتوكل زخل عدة لكوانت نبرا متكل إيوب أبدرو مبقاس بزقاطمه فوكيس مودقتي كابتو وددر كم زبوخرة سامسون سلمون قليس الله أو هجريت كانت إرترا كم محلو تخوينو تماريسو صنحة ناتنيل برهان دما كاب تركي ناب إرترا تمليسو ناب إيروبا زوتو فيزا نخحتت مع التسلزحات أره إرترا أبني عبيتي بحموش تقدمت تراي كم توادر سامسون أرقاقيت الله سلازي هجريت كانت إرترا أبني عبيتي ببينيام جرماي هينوك ملوبرهان ناتنيل تسفاتيون أمانيل جبرز جابهرن داويت يمانن كتوكاليا أبني تحت 23 عامت كإرترا بمن قد أخلي الرفاينة نهم زرعي عوت أمان يافيت ملقيتان موائل جرماين توكيلا ختوادر دريا أب شامبيون إرترا كلت تشحن 24 قدمين كال أين زوتو إفريم زر إجابرن موائل جيلاين اتمني إرترا أبني جونيور وددر زو كلو كخونون كلو اتا أب شامبيون إرترا أكاتاتيلا أب كلت تشحن 23 كم دما أب كلت تشحن 24 زت تعوتت أب يو سي أي مهدرت تمرت تقسم زلان قسانة ولد ميكائيل اتا أنكو أبني دك أنستيو نيرترا وكيلا أب زو ددر اتساتف قوال نستيتي كتكونيا سامسون سلمون عبيت تقدمتن نقسانة ولد ميكائيلن موسي آسيلكا نتحت 23 عامة نجينير تقدمتن أسلت أنت خوينم يوم ناب سويسرلاندي أمريحم زلو سامسون أبتمس بي بي سي جيروا زلوك على محتت زود در كلتا 273 نتبت كيلومتر نوحد زلو كم مخونمتن أزيو تتصور نتزحتتيو 4407 متر بالرخز حقورة سلزخونون زيادة نتمني عقبة تتصاوتي زربحي كخون إيلو هكراويت كانت إرترا أبني عبيتي أبني تحت 23 عامة حقيفاتهم بزلا تقدمتي حنتي كابتت أمتها هكراوين كانتات نايت وددر جيروا الله أبتور فرانس كلت تشحن 24 قدامي يتسلم ناي مدرخ عود زمزقبه قدامي أفريقاو سلسة جزية ناي مدرخ عود زمزقبن قدامي أفريقاو تعواتي قطاليا ماليا كخون زخالن بينيام جرماي تقندي تتأماتي إذا هاجرويد كانت خوينو أبتي 29 مسكرم زكايد وددر كعوتو تثبيت كابز جبرلهم تقدمتيو بينيام جرماي كساب حجلو معمت أو أهلي لو أبزول لنطبي بدرجة عالم تاشعي درجات سرعي زول تقدماي كوينو نزو ددر دحري تاديج بوغاتشا ريمكو إيفنبول مارك هيرش بريمو روكلوكن ماتيو جورجسنن كعوتو له كابز خول تباهيلو ابشات شاي درجات تقميط زركب تقدماي مخانه تغليص الله هينوك ملبرهان ناتنايل تسفاصيون امانيل جبرز غابير داويت يمانن دما نفسو كفم له معمت مزصاوتو لنغانتاتات بلص عوت كمزغبت صنحو خوينم ابزي وددر كا نهجراويت غانتا إرترا بدرجه غانتا اب قدميت كسرعوا تصبيت تغيرلهم زلو تقدمتيوم كابني عبيت وصايون ابني تحت 23 عامت زلو ابالات هجراويت غانتا إرترا قليل زي بحال تمكرو زلوهم كلهم ابناي دغ وددر تمكرو زقسمون بمخانمون ابناي تحت 23 عامت وددرون إرترا اب قدميت كسرع تثبيت تغير لالا نايلو مع شامبيون عالم كاب 21 كساب 29 مسكرم اب سويسرلاند كتما زوريخ ككايديو بوغن تግራይ ኣብ ዶባት ኤርትራን ኢትዮጵያን ተርከብ ከተማ ዛላምበሳ አስኪሮም ዝጸንሑ ኣባላት ሰራዊት ፌደራል ቀድሚ ክልተ ሰሙን ካብታ ከተማ ከም ዝወጹ ከንቲባ እታ ከተማ ብርሃኑ በርሀ ንሓንቲ ኣዲስ ስታንዳርድ እትበሃል ናይ ኢትዮጵያ ማዕከን መግለጺ ክህብ እንከሎ ሰራዊት ኤርትራ ድማ ናብ ዛላምበሳ ኣትዮም ክብል ተዛሪቦ ንሱ ኣብ መግለጺኡ ኣብ ዝዋን ኣብቲ ከባቢ ከቢድ ስግኣትን ፍርሕን ሰፊኖ ከም ዘሎን ድሕሪ ስምዕ ፕሪቶሪያ ድማ ሰራዊት ኤርትራ ኣብቲ ከባቢ ከም ጸንሑን ከሳብ ሕጂ ከዓ ብድምር ካብታ ከተማ ብሰራዊት ኤርትራ ብርክት ዝበሉ መንእሰያት
ሚሊሽያት ተታሒዞም ኣብ ትሕቲ ቀይደ ከም ዝኣተውን ዳሃዮም ከም ዘይፍለጥን ይገሊጹ እዚ ከምዚ ኢልን ከሎ ድማ ሽሙ ክግለጽ ዘይደለየ ነባሪ ናይታ ከተማ ነዛ ኣዲስ ስታንዳርድ እትበሃል ማዕከን ኣብ ዝሃቦ ሓበሬታ ድሕሪ ሰዓት 6 ናይ ምሸት ካብ ገዛና ኣይንወፅን ኢና ብጣዕሚ ፈሪሕና ኣለና ድሕሪ ምባል ስምዕ ፕሪቶሪያ ካብ ዝፍረማት ሒዙ ከሳብ ሕጂ ካብ ወረዳ ጎሎ መኸዳ ኣስታት 50 መንእሰያት ብሰራዊት ኤርትራ ተታሒዞም ኣበይ ከም ዘለዉ ከም ዘይፍለጥ ተዛሪቦ በጀካዘውን ኣብቲ ከባቢ ሰብኣዊ ቀለውላው እንዳገደደ ይመጽእ ከም ዘሎን ከም ቀረባት ማይ ኤሌክትሪክን ጥዕናን ድማ ድሩት ኮይኑ ከም ዘሎ ተዛሪቦ ከንቲባ ናይታ ከተማ ዝኾነ ብርሃኑ በርሀ በተወሳኺ ቅድሚ ሕጂ እውን ሰራዊት ኤርትራ ንዝበዝሕ ከባቢታት ዛላምበሳ ኣብ ትሕቲ ቁፅሮም ገይሮሞ ኣለዉ ኢሉ ዝነበረ ኮይኑ ኣብቲ ሂብዎ ዝነበረ መግለፂ ድማ 75 ሚእታዊት ካብ ዛላምበሳ ኣብ ትሕቲ ቁፅር ሰራዊት ኤርትራ ኣሎ ክብል እንከሎ እቲ 25 ድማ ኣብ ትሕቲ ሰራዊት ፌደራል ኣሎ ኢሉ ነይሩ ሕጂ ግን ሰራዊት ፌደራል ካብቲ ሒዝዎ ዝነበረ ከባቢታት ከም ዝወፀ ይግለጽ ኣብ ዘለወሉ እዋን ነቲ ከባቢ ብምሉእ ሰራዊት ኤርትራ ተቆጻጺርዎ ኣሎ ዝብል ዜና እዩ ዝዝርጋሕ ዘሎ ብዛዕባ እዚ ምስ ዛላምበሳ ብዝተሓዝ ዝርጋሕ ዘሎ ዜና ብዝምልከት ብወገን ኤርትራ ዝወፀ መግለፂ የለን መንግስት ኢትዮጵያ ንሕገ መንግስታዊ መሰላት ህዝቢ ሶማሊ ጥሕሳሎ ከምኡውን ግንባር ሓርነት ሶማል ፖለቲካዊ ዕላማኡ ብሰላማዊ ኣገባብ ንኽዕውት ዘኽእሎ ቅድሚ 6 ዓመት ዝተኸተመ ሰነድ ሰላም ጥሒስዎ ክብል ግንባር ሓርነት ሶማል ንመንግስቲ ኢትዮጵያ ከሲሱ እቲ ግንባር ዘርጊሕዎ ኣብ ዘሎ መግለፂ ሰበስልጣን ኢትዮጵያ ኣብ ክልል ሶማል ዘሻቐል ተግባራት ይፍጽሙ ከም ዘለዉ ይሓቢሩ እቲ መግለፂ ወሲኹ ብመንጽር ኣብ መንጎ ሶማልን ኢትዮጵያን ተፈጢሩ ዘሎ ውጥረት ኣባላት ማሕበረሰብ ሶማሊ ናይ ሶማሊ መንነቶም መሰረት ዝገበረ ዘዋርድ ተግባር ይፍጽሞም ከም ዘሎ ይጠቂሱ በጀካዚ መፀውዕን ባንዴራን ክልል ሶማሌ ንምልዋጥ መንቀሳቀስ ከም ዘሎ በደረጃ ወረ ከም ዝበጽሑን እቲ ግንባር ይሕበር ፕሬዝዳንት ክልል ሙስጠፋ መሐመድ ግን ነቲ በግንባር ሓርነት ሶማሌ ዝቀረበ ክስ ነጽይግወሎ ንሱ ኣብ ዝሃቦ መግለጺ ክልል ሶማል ኣብ ዘን ዝሓለፈ 5 ዓመታት ልዕሊ ትጽቢት ሰላምን ምዕባለን ይምዝገበሉ ከም ዘሎን መፀውዕን ባንዴራን ድማ ንምልዋጥ መደብ ከም ዘየለ ድማ ገሊጹ ዩክሬን ኣብ ልዕሊ ናይ ቀረባ መሻርክቲ ሩስያ ዝኾነት ቤላሩስ መጥቃዕቲ እንተፈጺማ ምዕራባውያንን ዩክሬንን ከቤት ጥፍኣት ከስዕበን ይኽትብል ሩስያ ኣጠንቂቓ ሩስያ ኣብታ ታክቲካዊ ኣጽዋራት ኒውክሌር ዘዋፈረትላ ቤላሩስ ጉዳይ ጣልቃ ከምትኣቱን ከምትከላኸለላን እውን ኣፍሊጣላ ንጋዜጠኛታት መልሲ ዝሃበት ዋህቢት ቃል ሚኒስትር ጉዳያት ወጻኢ ሩስያ ማሪያ ዛካሮቫ በቲ ኣብ ጥቓ ዶብ ቤላሩስን ዩክሬንን ይረኣዩ ዘለዉ ተኽታኺ ተግባራት ዩክሬን ሩስያ ተሻቒላ ከም ዘላ ሓቢራ ሰራዊት ዩክሬን ዝሓለፈ ወርሒ ናብ ዞባ ኩሩስክ ሩስያ መዝደፍኡ እሙን መዋግእቲ ፑቲን ዝኾነ ፕሬዝዳንት ቤላሩስ ጭብጥታት ከይቕረበ ዩክሬን ቤላሩስ ከተጥቅዕ ውጥን ኣለዋ ከም ዝበለ እቲ ዜና ይሕብር ዝሓለፈ ወርሒ መግለፂ ዘውፅእ ሚኒስትር ጉዳያት ወጻኢ ዩክሬን ኣብ ልዕሊ መሓዛና ዝኾነ ህዝቢ ቤላሩስ ስጉምቲ ንምውሳድ ሓሲብናዮ እውን ኣይንፈልጥን ኢና ክብል እንከሎ ሩስያ ኣብ መንጎ ቤላሩስን ዩክሬንን ኩናት ንምፍጣርያ ተኽታኺ ስጉምታት ትወስድ ዘላ ብምባል ንሩስያ እዩ ከሲሱ ነይሩ نحجز تدالو الزيناتات ازينيرو بكالك ساب نرغب سلام نعخم